اللہم ارزقنی شفاعۃ الحسین علیہ السلام یوم الورود وثبت لی قدم صدق عندک مع الحسین علیہ السلام واصحاب الحسین الذین بذلوا مہجہم دون الحسین علیہ السلام۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل۔ مل کے بلند صلوات پڑھو، میں ذکر پاک شروع۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ حسینیت، یزیدیت، دشمنان اہل بیت تے لعنت۔ مل کے بلند صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں۔ اللہم صل علی۔ چھیواں بادشاہ فرمیندے، جیڑھا بندہ ساݙے ذکر اچ آ کے، ذکر اچ ٻہہ کے، کھلے چہرے نال صلوات پڑھدے، اس دے رزق اچ کݙاہیں کمی نہیں آ سڳدی۔ رزق دے وسعت واسطے مل کے بلند صلوات۔ مفہوم شہادت کو بھلاتے کیوں ہو، اور جو بات نہ بنتی ہو بناتے کیوں ہو۔ گھنݨی فقط دعا ہے، تہاݙا ہک لمحہ وی ضائع نہیں کیتا۔ مفہوم شہادت کو بھلاتے کیوں ہو، اور جو بات نہ بنتی ہو بناتے کیوں ہو۔ جب مقصد شبیر سے کوئی غرض نہیں، پھر مجلس شبیر میں آتے کیوں ہو۔ مل کے بلند صلوات پڑھو، اللہم۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ الحمد للہ الذی جعلنا من المتمسکین بولایت علی ابن ابی طالب علیہ السلام۔ صلوات۔ الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین، بر عظمت محمد مصطفیٰ نبی دی ذات تے صلوات۔ الحسین منی وأنا من الحسین میں او بی بی the واقعہ پڑھداں۔ تے جیڑھی حبش دی ہئی شہزادی، جیندے خون دے وچ آ رب رمز رکھی وے، تے عباس دے وانگ وفا دی۔ روندے کیوں ودے ہیں جے پاک رسول توں باقر تئیں کیتی خدمت آل عبا دی۔ او جیڑھی شام شہر وچ دفن تھئے، جتھ قبر ہے آن دی ماں۔ میں نوکر بابا لکھ دفعہ پڑھدا رہواں۔ عزادارو، 5 محرم دا ݙینہہ ہے، فضہ سیݨ دا آخری ٹائم ہے۔ باقر بابے دے کول آ کھڑے، رو کے فرمیندن، بابا، توݨے ہݨ ترا ترا۔ پتر دے سر تے بوسہ ݙے کے فرمیندن، شام دے ٻاہروں اماں فضہ تے تھی ڳئی ہے بدلی موت دی چھا اے، میݙی پڳ دا وارث جلدی۔ جی بسم اللہ کراں بابا، نوکر ہاں، لکھ دفعہ پڑھدا رہواں، بسم اللہ کراں، میں نوکر ہاں بابا۔ شام دے ٻاہروں اماں فضہ تے تھی ڳئی ہے بدلی موت دی چھا اے، میݙی پڳ دا وارث جلدی ونڄ، متاں اوندا دل گھبراوے۔ عزادارو، غیرت دے مریض کوں زار ملی ہوئی ہے، میں ایویں پڑھدا رہناں، جیندا جگر شام کھا ڳیا، اوکوں زہر دی ضرورت تاں کوئی نہ۔ بسم اللہ کراں بابا، نوکر ہاں، ظالماں زہر ݙتی ہے، زار ملی ہوئی ہے۔ باقر پتر دے پاسے ݙٹھا ہے، رو رو کے فرمیندن، میکوں غسل کفن او ݙیویں بعد دے وچ، پہلے ݙاݙی کوں دفنائے۔ او نہیں جی، بسم اللہ کراں بابا، لکھ دفعہ پڑھدا رہواں، او نہیں بھلدے وقت شریفاں کوں ساݙے پالݨ والی ماء اے۔ بابا لکھ دفعہ پڑھدا رہواں، میں نوکر ہاں، ہزار دفعہ پڑھاں۔ شام دے ٻاہروں اماں فضہ تے تھی ڳئی ہے بدلی موت دی چھا اے، میݙی پڳ دا وارث جلدی ونڄ، متاں اوندا دل گھبراوے۔ سید سجاد دی آواز پئی آندی ہے، میکوں غسل کفن او ݙیویں بعد دے وچ، پہلے ݙاݙی کوں دفنائے۔ او نہیں بھلدے وقت شریفاں کوں ساݙے پالݨ والی ماء اے۔ حسین دی ماں تہاکوں کہیں دا محتاج نہ کرے، انتظار نہ کرویندا، اتھائیں ہک ویݨ کرینداں۔ بھائی وقار کوں مالک اللہ عرشاں دے بخت لاوے۔ عزادار جتنے جتنے قدم چل کے آئن، جو نیک شرعی حاجات رکھدن قبول فرما۔ عزادارو، 5 محرم دا ݙینہہ ہے، فضہ سیݨ عالیہ سیݨ دی قبر تے ٻیٹھی ہے۔ بابا لکھ دفعہ پڑھدا رہواں، تہاݙی چٹی ݙاڑھی ہے، میں جو نوکر ہاں، بسم اللہ کراں۔ عالیہ سیݨ دی قبر تے ٻیٹھی ہے، اٹھݨ دا ارادہ کیتا ہے، اٹھ نہیں سڳی، آہدی ٻیٹھی ہے، پک لڳی ہے، نوکری نہیں، زندگی مک ڳئی ہے۔ بسم اللہ کراں بابا، نوکر ہاں، بسم اللہ کراں، ہزار دفعہ پڑھدا رہواں، پک لڳا ہے، زندگی مک ڳئی ہے۔ قبر تے ٻیٹھی ہے، رو رو کے ٻیٹھی، آہدی، علی دی دھی، کیڑھا ݙکھ ہے جیڑھے ݙکھ اچ میں بھائیوال نہ تھئی۔ آہدی ٻیٹھی ہے، ترے ہکلاں ماریاں، اڄاں تائیں کوئی نہیں آیا۔ قبر ہلی ہے، قبر وچوں ویݨ ہے، ݙاݙی توں کوئی بے وارث ہیں۔ آواز آندی، حکم تاں کر، کیں کوں سݙاں؟ آہدی ٻیٹھی ہے، میݙے باقر دے لکاں ہوون، انہوں غیرت دے مریض دی کیڑھی حالت ہے۔ عزادارو، زہر ملی ہوئی ہے، جگر کپیچ کے ٻاہر پیا آندے۔ باقر بابے دے کول آ کھڑے، فرمیندن، بابا رت روک۔ آواز آندی ہے، میرا لال موقع دا گواہ ہے، دستور زمانہ ہے۔ میرا لال بھرا بھیݨاں دے ݙاج بݨیندن، میں دنیا دا ایݙا وݙا غریب ہاں۔ شام غریباں ہئی، میݙی بھیݨ میݙے سراندوں آئی ہے۔ تے رو رو کے آہدی ہے، سجاد اکبر دا قاتل میݙا ݙاج لٹ ڳیا ہے۔ غریب آہدا، میݙی رت نہیں رکدی، میں تاں قبر اچ ہی رووݨا ہے۔ بسم اللہ کرنو گراں، لکھ دفعہ پڑھدا رہواں، عبادت ہو ڳئی، آخری ویݨ۔ عزادارو، قبر تے ٻیٹھی ہے، رو رو کے ٻیٹھی آہدی، علی دی دھی، اڄاں تئیں کوئی نہیں آیا۔ اڄاں ڳل مکی نہیں، کن پچھوں آواز آئی ہے، ݙاݙی میݙا سلام ہووی۔ آہدی، علیک السلام سجاد۔ آواز آندی ہے، نہ ݙاݙی، میں سجاد دا باقر ہاں۔ آہدی ہے، سکی ݙاݙی جو نہ تئیں واسطے نہیں آیا۔ آواز آندی ہے، ݙاݙی موئے کوں نہ مار، میݙے بابے کوں زہر مل ڳئی ہے۔ اوندا آخری ٹائم ہے، ہزار دفعہ پڑھدا رہواں، بسم اللہ کرنو کراں۔ ݙاݙی موئے کوں نہ مار، میݙے بابے کوں زہر مل ڳئی ہے۔ قبر تے جھݨ پئی ہے، تلیاں ملیندا ٻیٹھا ہے تے رو رو کے ٻیٹھا آہدے، ݙاݙی میݙی غریبی ݙیکھ، توں شام ہیں، او مدینے ہے۔ اوندا آخری ٹائم ہے، جگر کٹیچ کے ٻاہر پیا آندے۔ تلیاں ملیندا ٻیٹھے، اٹھی ٻیٹھی ہے، آہدی ہے، میں اوندی غریبی تے رنی آں، جمعے دا روز ہا، جیندی اپݨی جماعت ہئی، اگھوڑے دی واڳ چاتا، کہیں ویلے سڄے ݙیہدا، کہیں ویلے کھٻے ݙیہدا، تے رو رو کے آہدے، کن ڳئے اکبر، تیݙے لہݨ دے بعد میݙی اکھیں دا نور مک ڳیا ہے۔ سید آہدا، کن ڳئے عباس، تیݙے لہݨ دے بعد میݙی کمر جھک ڳئی ہے۔ سید آہدا، میں کلھا ودا مرینداں، میݙے چھڑاوݨ آلا کوئی نہیں۔ سید آہدا،